سارے کم کرنے میرے خیال چ نال نال سبسڈی جی ملدی ہے پر جڑا مین کم ہے او اس مالک نو یاد کرنا اونوں محسوس کرنا ہے باقی گلاں بعد ہی ہیں او بھویں تو گردوارے بہ کے واہ گرو کرلا بھویں ایتھے بہ کے اللہ اللہ کرلا بھویں مندر چ بہ کے رام رام کرلا ایتھے نبڑنا رولا کے اور جنہ گرو گھراں چ سمرن ہوندے ہے بھگتیاں ہوندیاں ہیں ਉਹਦੀ ਹੋਂਦ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਉੱਥੇ ਸਵਾਲ ਨਹੀਂ ਹੈ ਉਹਨਾਂ ਥਾਵਾਂ ਤੇ ਫਿਰ ਕੋਈ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿਉਂਕਿ ਪਤਾ ਹੈ ਕਿ ਭਾਈ ਇੱਥੇ ਭਜਨੀਕ ਰਹਿੰਦੇ ਆ ਇੱਥੇ ਭਜਨ ਬੰਦਗੀ ਬਿਨਾ ਦੂਜੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਇਸ ਕਰਕੇ ਇਹ ਜਪਣ ਦਾ ਮਸਲਾ ਬਾਬਾ ਉਹ ਮੂਰਖ ਲੋਕ ਆ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਆ ਕਿ ਹਿੰਦੂ ਸਿੱਖ ਈਸਾਈ ਮੰਦਰ ਮਸਜਿਦ ਗੁਰਦੁਆਰੇ ਇਹ ਆਡਾ ਆਡਾ ਨਾ ਬਾਬਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਹੈ میں ہمیشہ کہنا ہونا جی کسی نے لگتا نا کہ گردوارے تے مسیتاں دا کوئی راوڑا ہے واہے گرو تے اللہ دا کوئی راوڑا ہے تا میں کہا ہرمندر صاحب دی نیاؤں رکھوائی ہونے ہیں جڑا واہے گرو بولدا سی پر رکھی ہونے ہیں جڑا اللہ بولدا سی سائیں میاں میر لاہور دا مسلمان فقیر اللہ اللہ کردا آیا اور ساڈے سب تو وڈے دھارمک ستھان صاحب شری گرو ہرمندر صاحب ہرمندر صاحب دی نیو رکھے گیا مسلمان فقیر اللہ اللہ بولدا ہے اور اس تو بعد ساڈے ہندو بھائی کشمیری پنڈت آئے کہندے نویں گرو صاحب کولے صاحب شری گرو تیغ بہادر صاحب انہاں کولے کشمیری پنڈت آئے اپنی پرابلم دسی چاندنی چوک چ گئے تے سیس دیتا ہن کیڑا پڑھوا کھے کہ سکھاں دا مسلماناں دا ہندوواں دا عیسائیاں دا کوئی راولا ہے اوئے تا بابا پریم دے بجے ویا ہے دھرم کدے وی توڑدا نہیں اے تا جوڑدا ہے سکھ دا سنیہا دیندا ہے اس کر کے کچھ وی بول بس بولدا رہے واہ گرو بول فقیرہ اللہ رادھے رادھے شام ملا دے نارائن میرا نارائن واہ گرو بول فقیرہ اللہ بول فقیرہ اللہ نہیں میرا بولے یار